ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሰላም ቅዱሳን ናይ እግዚአብሔር ሰላም ንዓኻትኩም ይኹን። ሎም ማዓልቲ ንሪቃል ኣብ ናይ ኢየሱስ ክርስቶስ ጸሎት እመን ዝብል ክኸውን እዩ። ኢየሱስ ጸሊ ማለት ድዩ የስ ኣብ ወንጌል ዮሃንስ ዋት ይኮን ኣብ ወንጌል ሉቃስ 22:32 እንታይ ኢልዎ ጴጥሮስ ጴጥሮስ ኢሉ ኣቤት ሰይጣን ሲኢሉ ንእምነትካ ካሕያ ምሕሓይ ማለት ድዩ ተረዲእኩም ኣለኹም። ግመል ተቐያሚት ኣባህል ኣብ ዓድና ምሽ ኣይትርስዓካን እዮ 25-30 ዓመት ግበር በዲልካ ኣይትርስዓካን እዮ። ግን ናይ ግመል ነገር ቁርብካ ኣለኩም ግመል ድሕሪ ኣውዲቓትካ ትረግፀካ ኣይኮነት ሓርማዝ ይረግፀካ እዩ። ግመል ግን ትሕማቕ ነገራ ኮፍ ትብለካ ሞ ትሕሕሕካ የለን ሽዑሬሳካ ይርከብ ምሕሓይ ማለሰ ያስ ይርከም እዚ ኤግዛምፕል ይልለኩም ዘለኹ ግመል ኣብ ዓድና ዓውዲ ክቕዖ ከለካ ስርናይ ምሕሓይ ማለስ በቂ ምድቃቕ ምጥፋ እዩ። ሰይጣናካ ታትሉ ካብቶም 12 ናብ ጴጥሮስ ኣቕኒዑ ሰይጣን ኩሉ ሻዕ መፃኢኹም ርኢ ድፍትነኩም። ሎሚ ኣብ ፈተና ዘለኹም ሰባት ኣብ ወጥመት ዘለኹም ሰባት ሰይጣን ኣናፃፀረልኩም ዘሎ ሰባት ተደለይ ሰባት ምኳንኩም ፍለጡ ወንቲ ድበሃል ደሪኢኹም ኣለኹ ወንቲ ትኮንኩም ኣለኹ ማለት እዩ ኣይክእልኒ። ግን እዚኣ ክብለኩም ግን ፀልየልካ ኢልዎ ክነግረኩም ብክሕደት ምጠፍአ ነይሩ ዋት ይኮል ጴጥሮስ ደኺሙ ክሒዱ ወዲቑ ግን ተስዩ ግን ቤተክርስትያን መሪሑ ግን ሓንካሳት ኣዝሎ ዕውራት ኣርዩ ሙዉታት ኣተስዩ ንየሱስ ክርስቶስ ትኽንቲ ክሰቂሉ ኣነ ግን ናብ ዝሰቀሉ ንክሳዕ ዝብል ኣንፃር የሱስ ክርስቶስ ሰቂሉ ከዓ ሂወት ሕልፍ ኸይዱ። እዚ ንኣምላኽ ደስ መረ ጴጥሮስ ማለት መራሒ ቤተክርስትያን ዝኾነ መጨረሽትኡ ከመይ ኮይኑ ትልኩም ኣቐዲሙ የሱስ ፀሊሉ ከይፍተና ኣይኮነን ፀሊሉ ከይትፍተና ኣይኮነን ፀሎት ኣብ ፈተና ኣይትእትወና እዩ ዝብል ፅሑፍ ፈተና ክትፍተን ኢኻ ቲማቴዎስ 26:41 ኣብ ፈተና ከይተኣቱ ንቑሑን ፀልዩ ንዲብል ኣብቲ ቨርሽን ትኽክለኛ ቨርሽን ግሪክ ብፍላይ ካ ኣምፕሊፋይድ ቨርሽን ኣብ ፈተና ስዕርኩም ክትወፁ ፀልዩ ንፈተና ዝኾነ ሓይሊ ክትቅበሉ እያ ትብል ኣይፀለዩን ግን ደቂሶም ባዕዞም ነይሮም። ስለዚ ከዓ ኣይተፃወርዎን ኩሎም ሃዲሞም እምበር መከትዎ ነይሮም ማለት እዩ። የሱስ ግን ንጴጥሮስ ኣናፃፂሮ ኣነ ግን ፀልየልካ ኢልዎ ጴጥሮስ ሞና የሱስ ንዓይካ ክፅልየለያ ዶ ትብላ ንዓይካ ክፅልየለያ ኣሎ ዶ ትብላ ኣለካ የስ ደስ ይበልካ ፀሊልካ እዩ። ኣብ ወንጌል ዮሃንስ 17 ርእዩ ወንጌል ዮሃንስ 17 ደስ ዝብል ቃል ብዛዕባ መንከብ ፀልየ ክዛረብ ከሎ ወይታ የሱስ ክርስቶስ ፅቡቅ ገይሩ ተዛሪቡ ኣሎ። ወደ 20 ስለቶም ብቓሎም ብኣይ ዝኣምኑ ዶ ኣንበ ስለዚኣቶም ጥራይ ኮንኩን ዝልምን ዘለኹ ዝፅሊ ዘለኹስ ምሳይ ዘለዉ ጥራይ ኣይኮነን ደይረኣኹም ብቓሎም ዝኣምኑ ንዓይ ንዓኹም ብኣካል ይረኣይ ናይ ክርስቶስ የሱስ ፀሊልና ሕጂ ኸ 2000 ዓመት እንዳፀለየ ዝነብር ክርስቶስ ዕብራውያን 7:25 ንሱ ኣትብለካ ብእኑ ዝመፁ ኩሎም ስሊኦም ይማልድ ኣሎ። ስለዚ ተረጋጋእ ማለት እየ ከምዚ ኸማ ኖርማል ከነዓይ ማለት እዩ ብዙሕ እዋን ደቂ ኣሎ መንፈሳውያን ደቀይ ይፅልየልካ ኣለኹ ጁኺ ናይ ብሓቂ ክረጋው ኣብ ገፆም ርግጋ የንብ ነቲ ኣነ ፅልዩኹማን ኣሚኖምኹም ናይ እግዚኣብሔር ሰብ እብለኩም ኣለኹ ተረጋግኡ የሱስ ይፅልየልኩም እዩ ዘሎ። ማድያ ክራስታ ናይ የሱስ ፀሎት እመንዎ ኢኹም ኣይፀልዩ ማለት ኣይኮነን እዚ ግን እመንዎ ናይ የሱስ ፀሎት። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ። ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ
قال شو عتنت بخزارب كم زيكون أمه تحنت دخونت نجر جن كزاربك قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زات صدق زي أيته هو بكاني أنا منت علني هاي ما نت علني إذا حزية دل خو منت هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني قالوا أتونا بتفعل لي بيت منت هاي ما نت دل وسبات أيكلني ناتو ونجيلو هان سلسم عرف كاب حدا ساعة شو دشته نهاية ما نت مراحي نهاية ساعة كورس ممهر نبيوس مس أنت إلو يسوع كرسوس كم ماين كم منفس أنت ليه توليد كا بزي حس كاد الله من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلي له سام بدو كلا أنت فيه تبقى أنت جبركو تقول سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجباري أو كنا أملاك قبل له أوه نأملاك صدق هو بالناجن أكلني جبرها ورد أسرع ركب حدا خس أربعة حدا كرنيولو شموس جبار سنة نيري له مسح كورس ندخاتي مزوت نيري له أملاك تتجبر النجار تقبلوه من قصة ما يكتب وصل زيك الجن وانجيل كنجر كاب يترس بها تسوي عكاها وانجيل سمع ما جمر أنا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أنس لزلنا أبناي بيت مرت خونا أبسرح خونا أبسرح علم خونا خل أبهاي ما نتوصلت أن خونا خل أبسلت أن مهلونا نتاني أملاك تلك أيه بنا من قصة أملاك أيتونا إذا دبلكو خم جبرها ورد عصر عراك أحد سك أربعة أو كرنيلس بعسلت أن يريز بلكو جن من قصة أملاك أبتني أملاك تلك قبل كأيت خالة روماو سباي كأمات وشها من عبارة فرشدي شغل فرشدي شغل قال لكم تروماو سباي نيوستا دي قبولنا بسماي كأتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو أب هابت دي اتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابراه أروا استوات قبر خيل خون أبزا حد صار هو من قصة سماي كأتوه كاني أملاك تلك هو بكاقنا كأدني ماركوس عسرى معرف رأيه خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسوله عند حزن خدا يزبلك يسوس دحرى تزار برأيه أب هاب توم زو كله جنزب زلوم هابتي كون أنت تسأل إدله أب جنزبهم زو كله خمسة دخات سباعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو كدوسان حموشة ينتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي بدون ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قال الناس كأتوانا خلي من قصة ما يندبل نو ما صحك كل سوين قلوا هانس حام شيء معرف شر شيء معرف تايد بالكزار كله بقلت إيه ودز اللو هو وتعلو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملخ قبل علي نبر نبر نهوة كتو أيري أنا وين قلوا هانس حام شيء سان أربعة تنكسع سان حام شين قال يسمع بس لا أخن إذا أمن نزل ألم هو وتعلاته تدي سمع عني علي سمع بذل اخن زامن عايز الالم يوت علاتو دحر تزارب ازرب اقوي تايس كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حد ما عتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صاخوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم نأملح عين تصدق دا خمي كرنا نقبل نخل استوع علتاي لكم عنتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدا يحيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتو سمع بزيك ربرهان تقوم يتقول لك أتوا كاي كإلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دا أنامو أو أغاز كاخد كارب كم زي تخيل أنا قارب كم زي كإل نسخاتكم كتك أروو خم زي تخيلو سبنا بقات أوري لغا أطو خم زي كإل بسان ناي تقوارو خواني بناتو من كاسق عاسك الرئي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريمو سلام يقبر نسراويتو قصرم زخ المن الله برهانو زي برق أخ مني سبدا كميل كلمة أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب زح سخة ود سب زي إب إبسي إنه ورحو قدمي قا أيت برهن قاختون أو كلمة صريات هيكونن Oh my God Oh my God Oh my God كوخب كمان أو كلمة صريتي كونتين لك
برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كريم صهات هيكونا يعني أنت كذي أبير حتى أتنم رأي صريات ين أنا يسب أنا يسب كوينا أنا يسر نايت غيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صد كتر يبدو توك تاني أملاك صد كتر أغم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس 10 4 6 5 يقول أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متسعرو أنت هيك نقبر نتسعر من قصة سمعك أتو أنت هيك تقبر تسعرو تلك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمرة أنا أعرفكم سلوزي قبرها ورا أربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبنمو نخال تبلك على كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو نودو هو تايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مال أختخري أخلوف تقبلك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا أنا أبو تصدق أن من هو نودو هو نامدري نستقبله كذبله هبل ليلو لو ما أنا يسوس قبله خليه سرحي فتصن قبرني نتيلك لك يسوس سليكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمايناتك خون أبينا أبو تحليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحف حقي إذا أنا تصلي ود الله تصلي تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماق عيد اللني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاق سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أب كدميو كابيت علاتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زار أسمال سألوه أجزي أبير نقول ما كنا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تداجامي وي كابت سمعو وي أب حلو في تاريخ كازور كان نكالو صوات وركتن أب قمتي أتي نقدميت كي تخيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زد الله واتمد نايف رحب قن هزب أملاك نتعز واتقول لما قدي الله ما تحق زارب كله قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناسق ايزم بركاي كتاب فقر في تسمت قنا نفرحات او تياته بارو مالت في تسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوه زعم من زردان سب قن نايف رحات منفس القسو كم فقد أملاك نقدميت النخد يزاربن يقبرن يصرحن يقل قلن بربو حلو في تاريخو اي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويدو ما كان منق السيطان زلك كفلات اكونان يزبلو وي كونان يه اما تحا قدوس كالاي قرنطو سالتا شدوشته موسيس اقل قلو زنبرا اقل قلو تنحقاقات بمولان كونان يه همز نبرا يوزو زارب ويدو ما تا اقل قلو تتنا كونان يه اقل قلو تلوولو مسحات زارب كولو كونان يه كترقومو خولو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدو خامن ودكتن انات السئة داي سبات افتخاري خوانا حدا حدا جيجون سبات ممهران لكيبو ويدمان جزارس امرها تومنت دا جبر ذا سائكا وين يخوننا كايو متحف كزار كله رميش مونت حدن كلتن اتوم اكريستوس يزلو كلنا يبلو مكن مبالو حوار باولوس اب رميش عت 24 25 حموشن حق املا تزاز املا فقد املا كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ جبر الو كم تساقيد حرم راي ابرمشو مونت حدن
منفس قدس مسيح خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كوناني يبلو من إلو مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبو سلو تخوننا رومي شو منتقب حارس قعسلسته أمسكال كآبنا مسيح قدس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبعلو كوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيب ويك زيابير أملاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنن نخا حزكا يزلقا يوت ناتكا يكونن مويتو يناتكا يوت مخنيات حات يتني أدام نا كريستوس يوت سلزون ننكا أي تخنن نخا ألي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كاموتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجسوب كوينو أمره عند دمت أخس كدمت أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد متعك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلرئ سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هل سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطريد يكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بكدب العتعيتو زحظم أبقل أول من أفتما جمري حدش لخونا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاتيات كايت سرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبقا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزرق منفس هالكامبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا أمبر السخابة فتصم نعم لك تكون هاي تخلقا نمنتا يستحسبي له يساق يوم كلا قرأتكم زفترة أربعة قاب حدث أربعة قايل نقابل قطل حسب مسؤتون حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كابتوم تصو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزل لها نقد دوني حسب كمس أكا كحن بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة لك نقد دوني أبزا ودق تعلم حسب بعل خاتوم تصو زيكونة حسب زور وركاب سيطاني قن إيو أواتي كول إبراوين حد تشعته تشد كفتها عمت أتراكا سلزك زي أبير حلف أبو تصدقا بزي تحقوص كبقاكا كريستوس نتركي يفلتو نحاتياتكا يفلتو دمارتو تشنك خمزوخوني انتاي مريتكا تزارة من تقبر مبر انتاي حساب متكا حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدس كأربعة أيل حساب متكوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كيو كما يقرا قال سبات حساب كابي وتم كاني تقول سلسته ودق مردعت الله بالسميس كولي وعلو اي كون يخو اي كيدنيو حقيس لزغنا كما لا على سكاي كلاي قال ساينس عالم ود سب كاب عرف كل سوق كله 7% حماق حسب زولو خبيو كلاي كاب زغر بك نغر اوه اذا حماق حساب بمس ان سحلخ بمبال ان سحاخ نبريخا حاطاتا الانيو ثالثاي كابلوم التحمق حسب حسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حما حسب كمتيو كل شو نصو تراك حسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كتكيد تاني يكون يلن ازا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي عميلي لو قايل ابدق اللات حسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه أنا ألبات دمت أك حسب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فس سعر أربعة سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حسب جن أي تكنن زيادة خلو خا أمم بحسب أمم بعردن دلو في اللي كان لا ليو جبا متحاف كزار كله غلا كورنتوس عصر معرف أربعة حمشن مش فلتت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرس له إنا أي بلا له حد عرض له حد حساب له عردي كسر راح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري بخمس راح
حساب ناب عد سرح له مجدي قدامي كلا اي سالساي معلتي ان تدغغم ان قوم اسع كيمس مصخا عد خي تسرح غلو افرس سويخه كم غير كتفرس زبل بمعزاز كريستوس نفرس لي انايلو كريستوس تعزيزو ذهبه كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو اذا ارد ذهب هيوتك تفرس يخد كريستيانات رابعي عينت فلاطات الله يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حساب كتمص بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخت هياتون توم قدامو عين السبات نبرخت زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخت يغباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع هم الشغاب حدث 30 كتر ايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخندي زبل سب اي نيرو غلغليوم بام بعلقاس 10 شمنته انا خمس غوني دلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صوم مني صلي عشرك اي هبي دبل كاب صدقي دبحال برخت وصينا نفوت غلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم طراي برخت كصبي يزدلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوات كا سلازي صومكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلخو اي بارخ نيزول سبات يوم بتز غبرك ايو سناي اي تبارخ بتزودك ايو دقت اي تبارخ افسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته غلاطيا سلسته 10 سلسته 10 4 برخد مص كريستوس بزبحال اكال كريستوس يو تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتها ترخبون بر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخد يل جن عين صوم عين صلي غط املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متغله فليحو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسئل نبلالنا مستر برخات كريستوس يسوسيو عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطانك 10 على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حلفيا فيليب ثلاثه 917 دحري زلنا حدكو نابت قدمه يدل اصبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك اب كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرها مزيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بزح ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تريت نبر نيركا اب سرح تريت اتو نيركا از بيزنس تري جمرون نيركا از بيت خسيان تريت خيد نيركا اب سفرا تريت عين نيركا مسكستو تريت غرامت ويدما تريت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا غب انت يتحقتي زبل ازن نامصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كاب تزغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاطمه تسحد 4 9 7 املاح منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حرتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سرح كتبارو كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نزنغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سددك ايو اي سرحنيو املاح اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترى ادو في ابيهر زعباكم زحاسوا ابزي دلو ابلي يلن املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده خلو كن حلم خبر بعتي بقس قداماي بلوم على تخت حسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن
بلو ما التحصزوا عالكا كالاي اب ايو شابنام راف حلمو ايو سيطان حلمي يسدد يو سالساي سيقاقاز دليو ايو واتكو ليهودا حادي شامون تنشعبتن يحلمنا النوال الرخورسو اما تشارة الشاقة ماتيوس حادم عراف اب كلو اب زفترة سلاسة شعاتن جميركم املاك حلمي يلقعو لذ كل حلمي امينين وان مالي تايكونن كاب املاخن نا املاخن با املاخن زي كونه كتفول طب تعمي قليل نا حدا نقر سلستر بعطي تداقاقا من تحاليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو زحالم كايو مستساكا قطرق وانا نقوو تزارب املاخ ايز حسب اللي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما تشرشا دست بالبسرات هالن نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو زصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشرشه مساعته سيدرق مساق دنيقول شو عتش اي تحو قاصلو نتزامنو متان كملسو لذ دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املا كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصليخا سلاذ كركايو مصحاح كزارو كلو الازار ميتو نغيرو نو يفقرو نبرو مو دونغوي يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا صلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سابير شبع قالاتهم زي ولد كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل صلي ايوازي كون اغزابير سي اسرائيلن جبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح ميسا ابراهيم اسران حمشن عمد كدونجي خلو زرع اهو امليو اجوخاتكم انت دونجيو مدري نغوز سباتن كاباكم كاب صلوتكم دولدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس زتامنت اميوت تمرت مصحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم حاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبل اصحى بيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مسحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا عبي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانتو زرغحون اماني قال املاح زاته وانتو زرغحون قطر كتما هاجر برخت ازابير عسلا امو سكامز نكبر قولوس 4:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنز نبب غبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا ازبلوا مقدسان سكامز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نوح عمتات صنعت مرتن بحج اب صباح لوكو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيب ابوستل حنشم لكم اتيكم جست اب تحت دولو اغزابير سمسك سبسكرايب جيب قيح ملك طوقوا باقو احمد صاكم كحبركم مالت اب غنا دلا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاع تصاطوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا